السلام علیکم دوستو بھائیو، خیر خیریت، طبیعت صحت ٹھیک ہے؟ موسم ساݙے کولوں اڄ بڑا زبردست بݨیا کھڑے۔ اڄ بھائی جان اساں پیلوں چُݨݨ آئے ودے سے، اللہ دے حکم نال پیلوں چُݨی ٻیٹھے سے، لہذا اے دوستاں کوں پیلوں ݙکھیندے پئے ہیں۔ اساں آئے ودے ہیں پہاڑ دی انجوائے کرݨ۔ یار ساݙے ݙو اݙو کھڑن تھئے، انہاں کوں وی گلستان بھائی ݙکھا ݙیو۔ سلام تھی ڳیا۔ اساں نہیں آندے ہوئے، اساں اینوں تتر نہ پلین۔ ہاں۔ جی ہاں، جی ہاں، تتر نہ پیاؤں۔ ٻولی شولی کریندے پئے ہن۔ ہاں، اساں آندے پئے ہک منٹ اچ۔ او تھوڑا اڳوں تے تھی آؤ نا۔ اساں آندے پئے سے انہاں تے اساں۔ تساں اور تے آ ونڄو، تھوڑا نزدیک آ ونڄو، نزدیک۔ نہیں، نزدیک ہے، کوئی نہیں، اتھاں نیڑے آئے کھڑن۔ اچھا، کور کیتی پئے؟ ہاں۔ بہترین۔ اچھا، قاری صابر صاحب کوں اساں آکھسوں بھئی آؤ، تو پیلوں کھواؤ۔ کیا آکھسو یار، تساں کوئی پیغام ݙیوݨا چاہندے ہو؟ ہاں۔ پہنچدی پئی، آندی پئی آواز۔ تساں اپݨے علاقے والے کوں کیا آکھݨ چاہندے ہو، سنگت ساتھ کوں کیا آکھݨ چاہندے ہو؟ انہاں کوں آکھو آ ونڄو، پیلوں دا موسم ہے۔ بالکل، اساں آہدے ہیں سئیں، اپݨے انجوائے کرݨا چاہیدا، علاقے دا میوہ ہے۔ جی ہاں۔ تے ساتھیاں کوں چاہیدا ہے، علاقے نوں چاہیدا ہے تے بھرپور شرکت کرݨ علاقے دے وچ۔ خاص کر تے چھٹی گھن کے آ ونڄݨا ہے۔ چھٹی گھن کے آ ونڄݨ۔ اے بھئی روز میوے نہیں ہوندے۔ پردیسی ساتھیاں واسطے خصوصی پیغام، چھٹی گھن کے لازمی اتھے آوݨ۔ اچھا، اے قاری سلیمان صاحب کھڑن تے لغاری جیڑھے، انہاں کوں ساݙا خصوصی سلام تھی ڳیا، انہاں کوں آکھو لہذا مہربانی کر کے آ ونڄو، انجوائے کر ونڄو، پیلوں مک ویسن۔ بالکل، بالکل صحیح۔ ولا قاری صابر صاحب ٻیٹھن تھئے۔ ہاں۔ آف باروی۔ اچھا۔ انہاں کوں وی ساݙا سلام تھی ڳیا۔ ہاں، ہاں۔ انہاں کوں وی آکھ ݙیسو، ساݙا پیغام انہاں تک پہنچا ݙیسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لہذا مہربانی کرو، انہاں کوں آکھو آ ونڄو، تہاکوں پیلوں اساں کھویسوں۔ ہاں۔ اساں تازہ ترین پیلوں چُݨی وی ٻیٹھے ہیں، اڄ ساݙے کولوں نائیں وی تقریباً آوݨ والی ہے۔ موسم ٻہوں چنڳا ہے، سارے پہاڑ تے بدل بݨیا کھڑے۔ لہذا ہݨ تھوڑا ٻہوں ایویں سمجھو ہوا ٹھڈی ٹھڈی چلی کھڑی ہے۔ تے انشاءاللہ ولا شرکت کریسو، تساں آ ویسو، ساݙے کولوں نزدیک تھی آسو۔ اساں آندے پئے ہیں، لتھے آندے اساں۔ لاہندے پئے ہیں اساں تلے، تے دوستاں کوں اساں رکھ ݙتے میں۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ اے اپݨے علاقے دا اساں وزٹ کریندے ودے ہیں۔ ہݨ تہاݙے نال سرائیکی اچ ڳالھ کریندے پئے ہیں، جیڑھی ساݙی مادری زبان ہے۔ ساݙا بیسیکل علاقہ جیڑھا تونسہ شریف، ضلع ڈیرہ غازی خان، وہوا ساݙے نزدیک شہر لڳدے۔ اے اساں اپݨے علاقے دے جیڑھے پہاڑ ہن، ساݙا علاقہ پہاڑی علاقہ ہے۔ اے پہاڑی علاقہ دے اسی اتھاں ڳئے ودے ہیں۔ اے پیلوں ہوندن، ہک ڄالی دا وݨ جیکوں آہدن، پیلوں آہدن۔ اے پہاڑاں دے اسیں دامن وچ ٻیٹھے ہیں، پہاڑاں دے درمیان وچ ٻیٹھے ہیں۔ اے پہاڑ ٻہوں اچے اچے پہاڑ ہن۔ دوستاں کوں اساں آکھسوں، ساݙے علاقے دا وزٹ کرو۔ اے سیاحتی مقام وی انہاں جگہ دے اتے ہن، چشمے وی اتھاں نکلدن، ٻہوں خوبصورت اتھاں جائیں ہن، ٻہوں خوبصورت مقام ہن۔ تے انہاں دا تساں وزٹ کرو۔ اے ماشاءاللہ اساں آئے ودے ہیں، ٻہوں سوہݨا تے زبردست ماحول ہے۔ اڄ بارش وی تھئی ہے، اساں وی بارش دے اندر جیڑھا ٹائم گزارے، اساں او بارش اتھائیں گزارے سے۔ پہاڑ وی ݙکھیندے پئے ہیں۔ اے ساݙے علاقے دے پہاڑ ہن، اساں انہاں دے پہاڑیں دے درمیان وچ آئے ودے ہیں۔ اے ہر پاسوں پہاڑ ہی پہاڑ ہن۔ ایں منظر کوں ایندے وچ رکھ لے، اے جیڑھا وچوں والا پہاڑ۔ اے بگے سٹھ ہن۔ جی ہاں۔ بگے سٹھاں دے کولوں اساں پیلوں چُݨدے کھڑے ہیں، قاری صابر صاحب۔ بگے سٹھ تے کوں ݙٹھے ہوئے ہن نا؟ تتر شتر وی اتھے وہن پئے، ٻولیندے پئن۔ اساں نپدے ودے ہیں اللہ دے حکم نال انشاءاللہ۔ آ ونڄو، آ ونڄو۔ آ ونڄو دوستو، جئیں پیلوں کھاوݨن، جئیں پہاڑیں کوں ݙیکھݨے۔ پیلوں پکیاں نی، کجھ ساویاں تے کجھ پیلیاں نی۔ آ چُݨوں رل یار، پیلوں پکیاں نی۔ واہ، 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 واہ۔ دوستاں کوں ساݙا پیغام تھی ڳیا، انہاں کوں آکھو ساݙے جیڑھے خاص کر اپݨے ایں علاقے والے یا ایں ماحول والے، انہاں انہاں کوں آکھو آؤ تے اے میوہ ساݙا تیار تھی ڳیا۔ اللہ دے بڑے عرصے توں بعد اے میوہ تیار تھیا یار، ٻہوں عرصہ تھی ڳئے کونا۔ اے ہݨ اتواری اللہ دے حکم نال اے وی کھاؤ آ کے، آ کے ساݙے علاقے دا ہک ٻیا میوہ، او وی ٻہوں زیادہ تر ہے۔ او کیا ہے؟ او ݙیلھا ہے۔ او وی آ کے کھا سڳدے ہو، انجوائے کر سڳدے ہو۔ شکریہ بھائی۔ اے بدل اڄاں وی کھڑن۔ ہیں؟ بدل؟ بدل ماشاءاللہ اڄاں وی کھڑن۔ رو ݙیݨ سارا کالا دھوں تھیا پئے۔ ہاں۔ اے چینل تے چڑھݨ دے قابل جیڑھی ویڈیو ہووے۔